انت عينت أمارس أنت مارس اللي خلنا يزاقن مرة يزقرب ما هسي بتعمي خبيدي قالت زي تزارو زلغن سلام تزارو خيو إذا حفتنا تزارو وتو قالت بتعمي خبيد ماش دقاقي ميري ناي سلام فيديو بدقاقي مئسار يا يسايدسي دقاقي ميري سلام حفتي ماتي مرة بقى قالت زي كون زي خوني غتوصل لغي أنا بتعم فوتوكي بتعمي زخبركي مرأيا يزبلا نسخي غنا مات خازو قالت زين خاخس أيتصبي بوصو ما أفهم اسخي قرير خازو قول عسي اسخي قريركي يفلت زينهم ازقورا انتن ما تأنني تعصقلي لها جن هم غتولي لخي مهنياتو حد اكزابير يريان لي مچم احنا زوعنا يو تاي نقبر لنا تاي نصرخ لنا اكزابير يسفلطونا اكزابير وعلى خقاصقانين جن اسخجن ما تأنخني تعصقل خطولي بالخي ولا عسرت لحمق نجار يقرا ما نمود سوهم زي عينت نجار ايتو من الليخه خمو بمالغي مرة تايم هولكي ندعي بتعمي بقى دقاقي مريه فيديو ساديا تزارب لا ولا سي سايديا زغل عاد امون تايجرا صريف خياني خيا صريفات كينيا እና ሓደ ነገር ኻኒ ታዩ ትነገር ሰላም ይደዲ ወልኹይ ሰላም ያ ቲቲ ዩቲዩብ ቻናል ተኸታተልቲ ከመይ ኢልኩም ለሓናትኩም ኣነ ሰላም እግዚአብሔር አምላክ ይመስገን ላይክ እና ሰብስክራይብ ሼር ናገርኩም አበረታቱኒ ሓዳሽ ዩቲዩበር እና ላይክ ናገርኩም አበረታቱን ተገርዋኒ እና በጣም ሰልተናደድኩ ማለት ካጽ ሰላም ሲ እዚያት ስለዚህ ተጸብኹስ ሰላም እንኳን ሲወልኹም እና ሰላም ጸጋይ ኻኺ ካሊ ነገር ይخصብ እምበይ አምዚ አይነት ቃላት ተውጽያ ኢላ ሓሲያ ይፈልጢ ግን ብመውጻኺ ማርአይ በቃ እንድይ በጣም ይገርምንና ሰብዚልኒ ኢልኺ እንድሕር ትምልስ ኮይንኺ በጣም ይኸቢል በቲክቶክ በፌስቡክ በዩቲዩብ ብዙሕ ጻላይኻ ብዙሕ ፈታዊኻ አለውና ከምዚ አይነት ነገር ክትባል خلኻ زي مسمعي ماس سوقتي خاخ انسي ملسي انسو ملسي مات نعقت سوقي خاسي نسمع خاخم لي سمعخا مات بولا ديتي خن مصخنا نقل نالخنا من معازاسي خامس لزلاسي مالت اساس خوينا تباتي خوني سلام حفتي حاله نغرك مالتي በቃ እስካብ ኣብ ዩቲዩብ ኣብ ሚዲያ እስካብ ዘለኺ ምንም ይኹን ክትጻወሪ ያለኪ ብዙሕ ፎቶኻ ብዙሕ ጸላኢኻ ስለ ዘሎ ማለት እዩና ተሓፍትና እውን ማራ ተጋጊያ ክትመኽርያና ክትጋጊ ዘለኺ ከም ዓይነት ቃላት ኣይተውጽኢ ንሳተን እውን ሃማና ደቂ ኣንስትዮ እግዚአብሔር ኣምላኽ ዋዕሉ ስለ ዝርአን ሎ እግዚአብሔር ኣምላኽ ዋዕሉ ከቃጻኒ ኢልኪ ክትዛረብ ኣለክም በይ النسخي غازن عبيت تاي ما تقالات كاسي متحاوس كبيريو الخص صريف خيال سلامون زي كون ملسات الخلا جن هم قصي صبغي خاني من ملاس صبغي خاني ميديا كبيريو انت عينت ما ساقنت مالال سلخن ولا حنت يردني له እሺ ሰላም ለሃም ጓል ሰይት ስለዘለትኪ ባይዘው ጓል ሰይት ማለት እዩ ማርያም ጓል ሰይት ጽርፍ ኮይነ ይስምዓኒ ጓል ሰይት ወላት ኮንከሲ ይحبን በይ አነ ከም ጽርፍ ኮይነስ አይስምዓኒ ንስኺ ከም ጽርፍ ኮይንተ ተሰምዕኪ ከም አይኮኔ ማለት እዩ ባይ ማሲ ጓል ሰይት ዝብለካ ሰውሲ ኹርዓት ይስምዓካ ችግረውልኝ ምንም እዚ ጽርፍ ይሆነ ጽርፍ መስልዎም ጽርፍ ይቆልዮም ግን ጽርፍ ይሆነ ለዚ ሐስብ ሰላም እና ንስኽ ማራ ገዲድ ኸይ ማርያምን በጣም ማሲ ደጋግሜ የሪዩዝ ቪዲዮ ሰላም ያዛረብላ ወላ ምን ያዛረብላ ገለ ለሰላም ሐፍተይ እና ካዙ ነገር እዚ ተቆጠዋ ብዙ ዘይ ባህል ነገር ቃላት አይትዛረባ ቃላት ሐላፊና አይትዛረባ ስኹን ሐፍትናውን ክትመኽሪ ያለክ ለሰላም በይ አምዚ አይነት ጓርዛላ ተባልኹን ናአኻትን ውን ጽብቕ ይኾነ ንዙ ህዝቢ ዝካታተለከለውን ዓውይሎ ህፃውንት ኣለዋ እንታ ዓይነት ትምህርቲ ኻኸን
خاخاتكن كوسدسي حما يخن تبلغنا تصبقوا حسكنا ميديا ممصا صبقيو سلام لي سلا صرافه كومنت بايزوي استقدسي ماسي يصحف الخيدي معسب ግን ኮመንት ተነብለ ይመስለኒ ካውስ ኮመንት እንተሐዘይተን በኮይንካ ብዙ ሓይትረኒ ካቃ ቪዲዮ እዙል ደለኻ የዙ ዝተኣመመን ካለ ቪዲዮ ተጽዕኒኻ ካብ ድሕሪኡ ተጽሒፉ ሕማቕ የለ ጽቡቕ የለ ዘይትርኢ ዝመስለኒ ነይሩ እና ሎም ሓንቲ ዘይኮነ በቃ ዘይኮነ ሲላ ካብኣ ዘይጽበዮ መልሲያ መልሳ ሰላም ማት ከም ዓይነት መልሰሲ ካኣስ የተጸበኹ መርአየ ያ ማርያም ብጣዕሚ ዝፎቶዋ ብጣዕሚ ማለት እዩ ኩሎም ቤተሰብሲ ዝም ኣሓታዋላስ ማርአየ ዝፎቶ ማኣዛኹም ማርአየ ዝፎተና በቃ ማን ሚጥረፍኺ ይፍተውኪ መሲ ዘይ ማሃብ ብፍላይ ከኣኒ ንዝጸልአክ ሰብ መሲ ክትብየ ይብልኺ ሳኳሲ ብዙ ልተናገረቶ ነገር ተጻረፈት ክሲ በኮመንት ናኖኺ ነራ ኣብና ኣትየ ማለት እዩ እስኺ ገዲድ ገለላ ላላ ጽሓፋላ ነራና ብዝበለጸ ደሞ እስኺ መጽኺ ሓደ ነገር በቃ ማህፀን ከኒ ተዓጸ አውራውራስ ክትብልያስ የብልኪ ብስልኺ ኣፍክስ ወጽ የምኖሪ ሕማቕ እዩ ማለት ኣማኺ ደቃ አንስቲየን ዋላ ሕማቕ ለይ ገበረኺ ሰላም ሓፍቲ ግን ሕማቕ ንዝገበረካሲ ሕማቕ መልሰሉ ኣይብል እግዚአብሔር ኣና ኣኽዝ መክረ ወይኔ ይኹን ክትፈልጥ ይኽ ግን ያኒ እታ ዝተሰማዕትኒ ክነግረኪ ኢለየ ሰላም ሓፍቲ ብስሩ ከኣኒ ከምዚ ዓይነት ጽርፊ ኤድሊ በቃ ዋይ ጽርፊ ብትግርኛ ክሓምቕ በይዛኹን مسي بتاعي خبيد خد صرفة خلوتي أخا أنت صرفة ثلاثي أخا أنت صرفة خلا محمق وشروط تقالات سلام مات يكرتا قال له كم جرا يكرتا متولكي اسخكو اسخلكو تصرف خياني خي سالة صرفاتكي اسخلة صرف خياني خي لمتى أمو متى يكرتا خطحاتكي قلت يخن أنا لا تعرفك يس خلاص تعرفني خليني لهم تقارعات زي خوين بي يكرتا خطولني تبلخ إذا ملخت أنا أخي إيه خجلسي وعرا سلام حفتي إنه ترجع يشي بما أذا مسياتني وما أذا خيبت حدي تعرف زي أتوقع على الولدتسي أيوة حي منهم يخوني رديكي اسخاني زوم لكتله زوم زفوتو خسواتي نعاتهم ذا صحاب فيديوهات ريفيو برانك اللي بيستفعل عليه نجار ختم أصلا نزوم زصالو خي نزوم خمسي لولو خن تخر مرسيت وخن خسر 4 ساعات هذا قاني أي قد فوي ما تحمى ولا صحافة وحمى ولا تناقوري وما تسقي استاذ على خاني ختم خرك يعني روا يمكن تجاجي خلالنا الأخي تميسا جيجا سرحة تميس خاني خلاي جيجا خاني سرحة مالتيو إنهم إخواني ماسي حماق وكخلو سلسي وي حماق ناقرا كخلسي صدقوا يزملاسي يزولك سلام بطعمي قري مني انت عيني تمالاسي أخنت مالالس لخن عيفلتي هز خاني زعرات من اللي سياتخون ماتشام انت عيني تسأل في أخذ تصارف عيفلتي بخومنت خاني بطعمي سيري بزلو مالتي أنا بخومنت ذاتي ينبي بنا بطعمي لسلام زي صرفالو حدا خاني قالوا ችግር ናስ ጽዋይ ስምዕ ገለሉ ላክ አነላ ግን ማይ ናስ ጽዋይ አይጽምዕ ኣብ ሚዲያ ብዙሕ ነገር አሎ እስኪ ጽቡቅ ገር ክትፈልጢ ሚዲያ ከመይ ምዃኑ ማለት እዩ ተናገር ከይኻ ይኽኒ ፈታወሎ ጸላ አሎ ኢልከ ተናገር ከይኽና ናፈልጥክዮ መልስ ክትብ ይብልኺ ብማዓዛ ይምጻኺ ምንም ይምጻኺ ታገድሽኪ ማስ ኸይኾን ኸያ ዝጸረፋኺሲ እስኽስ ኣይትኾንይ ንዕቂ ክትሓልፊ የንዘለኪ بيدا قلعكو أي نجرنا ينبخومنت بزح سبي وقص أي نجرو لم تايد أسقط رجم يلقي هم يبهالي يلو بزح سبي بخومنت لا صحافة لا نيرينا تقط طبعا خازي بقى
إيه متتحلى يترفو متتحلى يترفو إيش إذا حنت تتصرفت إذا حنت ما أخس كم ما أزي خنبا سكام ما أزي خنت تتصرفها إيش سلام تعرفوا يعني خذ على أخ أنا خذ تصرفك يعني لسه أنا ما سخطوا يا أخي ما سخطوا يا بالخي أوه إنه كم زي عينت أمّا ساجدة فاي لكن سبسكرايبنا لايك شير بكومنت كان أستايت إنه كم بيسب أبراتاتوني حدش يوتيوبر يا مالتي أرح أجزنا أرى سبسكرايب ناقولكم جايس أرى سبسكرايب سبسكرايب بزين هذا ثلاثة سبسكرايب يجوري إنه سبسكرايب لاقولكم بيتسبنا لما عن زنبرنا فيديو زي مثل بسلام خازي صبيو سلق على استزاربتي بيبزي فيديو صريح الله يفلتي جن خازي صبيو نجارات مس تناجرت يفلتي تنادي دايجن صالح قبل نجار زي بهالنجار تزارب عام كم هاتن كني تعاص بلسي تناجرهم تنيروا ديو يبلاي نسات فوت جن هم مختل جن يبلاي يمنع ورعيزل እግዚአብሔር ዋዕሉ መቸም ዝግበርናዮ ይርኤና ለይ ከከና ከቀጥዓትና ኸበናይ እና ከማ ዓይነት አዘራርባ ግደፋ ይብለክን እና ናሉ ማንት ዝነበረና ቪዲዮ እዚ መስል ባይ ባይ ጋይስ ላይክ ናገርሁም